عزيز السلام تانا تقبلوا وشتن وطان بمخان فنو ايري تي في ام كتتال تركبوا خبركم تعذبتنا خمي تمسيوم ساعتنا اخيلون لومي ربع 15 تحساس تدالو زيناوي مستنادو حزنا لكم قريبنا لنا رحسك انيات لدتن حدش عامتن اناتمننا كسافت صامم كتالكم بخبري زعدم اقراب زينا سامسون هايلي كم تلمود باندي نطبتاتو كفلم بريزيدنت إسياس أبي إثيوبيا ومتصحف تسمعلهم أبنو الزبا قال أنا بحس تحنص مدبات كم تتكبر تجمجيمهم من سياسة راح تنيهات عصبة بقداس النت تمرت سمينار تواهيبهم بوركينا فاسو باستخايدة من اللواء تحسن متقعدتها علي 117 قتيلهم روسيا وتهدروا عامان مدنفع حدث أسوار كتمع بالمهانة حبيرام أفلبين استخاصي تزولو تروبيكا وهو بلاو معبل نواتاون أكوابياون عنوة ريدوم بريزيدنت إسياس أفورقي أبي إثيوبيا بمصحف تسمعلهم كابت بوتا زبصحنا صبصبالو شام تولده كأربايو بريزيدنت إسياس أفورقي قدام مينستر فدرالاويت ديمقراطياويت ريبوبليك إثيوبيا دكتور أبي أحمد بزغبرو العدم مسرت أبي إثيوبيا بمصحف تسمعلهم بريزيدنت إسياس لوم 25 تحساس أب ساعات نغهيو ناب أديس أبابا جيشوم أهقراوي معارفو نفرتي بولي أب زات ولدما قدام مينستر أبي أحمد بهاجراو مزامور إيرتران إثيوبيان ناي كبر سلفنز تسنيا قابلا غيرلهم أبتناي مقبار سنة سرعات مينستر قديات وصاياتو قدو اندرغاتشو أمباسادر إيرترا بإثيوبيا تسمر رئيسهم كمون أمباسادر إثيوبيا بإيرترا أتو ريدوان حسينن كالوت لعلوت سبا سلطانن ترخيبهم نيرم أب ساعتات قطري بريزيدنت إسياس زمرحو لعلواي لوخ إيرترا بقدام مينستر أبي أحمد تسنيو نشانخ سميناو تشاف أديس آبا نابزركب انبا انتطو بممرح أب تخبابي تدوكينو نزلو مدبر مكتاتل ساتلايت مالت ساتلايت أوبزرفاتوري بمعدو تعذبهم كمون أبتخاب بزعباز السلاسل زلو بروجيكتات لمعات بارك حابريتات واهبوهم أبدحر قطر دما بريزيدنت إسياسن مسؤوس تقعزة العلواي لأخن ننوح عامتات كاب هزبي إثيوبيا تعاطي زنبرة أبزوان زدما نا بارك نا تلوت أن هزبي كفوت زخون زلو أب فلوها زركب بيت منغستن أب 4 كيلو زركب بارك حدنتن مالتي يونيتي بارك باتيحن نا تزواورة نتحستو تعذبون بزي كازي بريزيدنت إسياس أب إثيوبيا بتصنحلو بمسرتي بتشعات تحمل 2018 أبسمراز تختمه سممع سلام محزنة كلتاون زباون زمدناتات أب مدنفع عبز حقزو قدات كزتن كميايت أنيو مينيستر قدات وصاياتو عثمان صالح أما خار بريزيدنت أتو إيمان قبر أبن دايركتر أبيت صحفة بريزيدنت أتو أمين حسن مس بريزيدنت إسياس حابيروم تقوعيزو مالو قدام مينستر فدرالاويت ديمقراطياويت ريبوبليك إثيوبيا دكتور أبي أحمد كاب 18 حملة أبي إيرترا ناي كل التمعالتات ناي سرح مبتصحفة يمبارو يذكر أبزوا ما أكل نوزبا قال نبحي أبز عامة الزست حنصصو مدبات بعد معند كم تتكبروا أما حدر تخبابن أنه برتعدن أبسترخبلو بعسران 4 تحساس أبستخايد أخيبات جمجيمهم أكيد سرح من محدار زوا ما أكل أتوزر إتول دبرهان أبز اسمعك قال كل زكاير نتفتات من قصة راي زقدف عمام كم زي كونن من قصتي درجة بدرجة كم قدام النتاتو زي السلاسل مدبات سريعهم هلاون بمحبار أما حبر أو أقول قلت نزر حترتات هزبي مسناي قربا حالفتو بمميات مفتحين مركبة عارتات ككايدة زهاخيرهم محدار نوزبا قال نفحي أتو محاري وهانس بوغنو شماقلت يسا عدتات سرحهم بمتصفاف مسل ملكوتهم حالفتي ماين مريتن أكباب تراخيبهم أبزحت رأوان مسرح معدات يسا كايدون نتفتاتهم كحيلن بمزخخار
أو كل تشحن عسران مسرح هنصاه كجمر مخانا آتم بيهم أكيار سرح نوزبا قالان بحي آتم مسفن قبرت نساي أبز أقربوت أبتصاب دما أمتصقان ترقياه صريت كبابن عاصيدن لعلي 36 شح قلبت حزب خم تساتف بمحبار أما مسرح تكبار نزلوا مدبات المعوات حزبي كم وترو بحيال ودابي سوتافيو كعزز تصويعهم هابتن الزبا مرقات وحسنات مقبن مدنفع بهريا وهابتن يسرح له مهلاون مدبات مقرب 75 مئتاويت كم زعابين كحبرن كله أبيات تمرت تنو الزبا أب جزيان كم جمرة أب تمرت زر أزل تسافر ندك أنستيو العلم خانون واحد ممهرانن ولدي أب مكتتال تمهاردو قما على وزد ليو قد داي كم زخون تجم جيمهم مودة تساتفتي مسمر إلكتريسيتي زي بلن كزرق حلن موقع عزيان صوري ستماين أدهبو كجبرو لزبلون كالن رئيتو تقريبا نمنسيا صراحتنياتات ابن الزبا عسب اب تمرتنا قداس النوتن زتكور السمينار بعصرة تشعات تحساس اب كتم عسب تواهبهم اب تسمينار صحافي هقدف زبا دوباوك ايح بحري اتو ادم علي تمرتي أتسألك الصعب زقبو أب صراح عالم وسان قد زلوا مخانة عيسو منسيات أدهبهم أب تمرتق حيلن أب زلنا مدرخ أبركتهم كعززون تصويعهم هزباو جنبار من إسي مريح أكل أب هاجر نايس سلاسل معتا ومدبات مخانة بمئمان ودابي من إسيات نمحيال كابدو الرنات النت كسر حلو متنحو بمقلات تمرتون مويان قسيمهم أب صراح عالم استوافر من إسيات ودابي ما دلديلهم أب تمرت عالم نزر كوبو أحواتهم نايتصبا أب نتكخون مخيرهم أب نوزبا عسب أو عسرت حموشة تكالات زنطفو أستاد حموشة ميت من إسيات صراحة تنيهات مهلهم سندات هامة تأتي زوبا يملكت تريا بدلاتن قبناتن من كاي هزبي مس بوليس زقبر متحبار كعزز قداسيهم اب كتمات سنيد ما هبز مدايزي تعاري كمزد اللي تقليصهم وكيل إيرينا أمانيل تسفاي نزل أخو تصاب أزيب برهاني كتقربيا أمنو زوبات السنة أبز عمد زتريو قبناتن بدلاتن مسنا يزحلف عمد كنات أتقرن كلو متنا ووسق سلزر آية نمن كاي تساتفو هزب كحية لازاز مدبر بوليس تنو زوات تلنت أمناي زودا حبيرو مس إيرينا أبز قبروك على محدد تلنت أمناي أبز عمد زي بدمر 393 قبناتن بدلاتن كمتمز قبب بمتقاس كاب عين هزب زخوال قبن يخون بدل تلزيلا هزبي مس بوليس قبرو متحب بارك عزز تقويعو أي بوليس أمام سلام معقاب قبل مكلخالي تمجمريا سلام معقاب قبل مكلخال قبل انت لا تفصيمها قبلنيا اقرب كان بحق مقرابي 10 شمونتن قبنات زنبرو 160 شمونتن نيروم بدلات كا 69 نيروم اب كلتا شحن 10 تشعتن انت لا خوينها قبنات 168 نيروم بدلات كا 325 نيروم هجي ابتناي بدلات مستناي زحلفه 2010 شمونتن 10 تشعتن لوط يبلون مالتيو ابتناي بدلات جن ناي 156 مئتاويت الله مالتي تي 69 كون كله تيكا 225 كم زيلو ازي هجي انتي خمنتا ايو سلمنتا ايو انت لا تباهيلو منالبات اب غايلا مرعى اب زغبرلو غزي باسي متررام كم اون ربشان معغرغارن هجي ازي كابزي زمصو انتي شمو يتبزحي بخمزي خيلو زلو مالتي ابتنو زواتر تحسات حق ترافيك اب قدميت كم سرع بمحبار رما كتور نهري بزي ممرح فقاد مزوار ملكتا ترافيك زي مخبار قدامنا زي مهب كم اون الكلاو مستساتي خاتش كركرت ممرح كابتم قنونا تريوتات مخانم بمقلات ابز عمز بزقات مسوسان جعتن حدقاتات تشكركرتي شدش سوات كموتون كلو 50 شدشان كم زقصلو ام نبرز ورد عنود دمال على شوعات 269 شح نقفا كم زقمت ابريهو ناي حق ترافيك لكعيو ابتسناي متحاس حق ترافيك كاب 2018 شوعاتن نيرو 80 حدقاتات نيرو مالتيو 10 موت 10 كبيت مقسلتي 38 قليل مقسلت نيرو بغنزب 900 عنوت مالتي زورده 963 شحن 300 نيرو او 2 شحن 10 تشعتن كا اتم ناي غبنات تني حدقاتات مالتيو
سوسان تشعتن حدقاتات نيرو موت شدشته كبير مقصلتي عسرته تشعته قليل مقصلتي 30 شوعتن اب نبرت عنوت زوردها شوعته 200 سوسان تشعتن شحن 150 ناقفا نيرو عورا عمان بوليس سلام عقابن قبن مكل خالن يزبلت لنت عمناي نازل متكبار اتمدبر كل التورحاوي مس حزبي تمهارو من اسياتن سرحتنياتاتن سرع ركبات كم زكايد وطيت رمازت تبابع مخانو قاليتو على اي درجه ما كل اي درجه هم اون اب حزبي كماو بوليس قال تقلالا ابزنو الزوبات سني لا اب 3 ورحي قصالي وياب كل التورحي غسغاس نكايدينا እጅዝ ጎስጓስ እዚ ከዓ ትጎስጓስ ስለነካይደሎም ዝኾነ ገበናት ይኹን በደላት ከዓ ንኻይፍጸም ይሕግዙ እዮም ምክንያቱ ሓበሬታታት ይመጻና እዩ ካብ ህዝቢ ንበል ዋላ ካብ ተማሃሮ ዋላ ካብ ኮማው ፖሊስ ብጣዕሚ ይዋሱ እዮም ክንምልኸል እዚ ግን ካብ ምንታይ እዩ ነቲ ህዝቢ ቀጻሊ ጎስጓስ ስለነካይድ ካብኡ ዝተበገሰ እቲ ገበናት ይኹን በደላት ከዓ ክንክ ይኽእል ብኸምዚ ምክንያት ጽቡቕ ተሳትፎ ናይ ህዝቢ ይኹን ናይ ተማሃሮ ኣሎ ብዝንእስ ዞባ ተሰነይ ማለት زي خبركم تعزبتي زينا وشت تزازيم الله زينا وصايا قصل تمال 14 تحساس مونغو حيتات تا بوركينا فاسون شبراويان عطواتن بستخايد ملوات تخصن متقعتاتن هيوت العلميتن 27 كمستفئت عاليحهم العلي 8 خابتهم اب سميناوي شنخت هاجر بستخايد تخصن متقعتاتن استقوت لقدات حيتات تان عطواتن كونن كلو استرفوا العلي 3 دما سلماويان سبات مخانم منغستاويان ميچتات هاجر افليطام ناي تفصام حلافنت زوسد اكل زاغيت انكان تزيله اب تخباب زنقساقسم مثال قاعده متسر زلوم عطوات ويون ابالات داعش كون خمس خلو قمتات اللهم من قص بركينا فاسو ناي كلتا معالتات ناي حزن قزي اوج اللهم هبتا هاجر رابز حلف ورحي حدار بستخاير شبراو متقعتي لعلي 4 سبات كمتقاتلو زملكتو تصبصابات بسنكزي تدغاغامي تريوتات صطاو خنتات النخرره يمصو خمزل يردو صطاو قلولاو زوبا معراب افريقا نمهدا بزبل مخنيات ابت خباب توافير زلو بفرنسا زمرح سراويت عقاب سلام حبرات هاجرات زاغيت استقاس وصيتاي ترخبون زلو نتمساسال علامه بحمشت ابال هاجرات نايت زوبا زقومه وتهدراو لفنتاو حيلون كم تزد له ادمعه خمزه يكون يوم نتخنتات بقربا زكاتاتل وغنات زغلصو روسيا وتهدرا عمان بدنفاع حدثت أصوار كتمع بالمخانة بريزيدنت فلاديمير بوتين قاليتهم بريزيدنت بوتين نزيز قالت بعسران 4 تحساس مز منستر مكلخال هاجرو وابز قبرو ركبيهم كيدان سمين أتلانتيك نيتو تسطاو سقات روسيا مخانو زقالت بريزيدنت بوتين كابو همتسن زخيل حدقان ممكات هاجرو زمناوي أصوار بحفشة ميسايل دما بفلاي نمعبال تصرح كم زلا رديهم روسيان أمريكان نمعبال ناي مأكلاي رحكات ميسايل زقت هفشان شعاتميتن 8 نزاعته او علد حرم فراسن اب ممعبال نايتا اصوار تصميدن مهلاون يزغلط روسيا مفرايا اصوار زغت حديث ممعكساب زي فرمت نت ميسايل كتمعبلو مخاناي بريزيدنت فلاديمير بوتين حبيروم بمسرت صبصابات منستري مكلخار روسيا 82 مئتاوي اصوار نايتا هاجر زمناوي مخانو تفليط اللهم بسنكتي اب مونغو حيالان هاجرات عالمنا زكاير زلو وددر شمتن ممعبالنا اصوار اهغراو صطاو سقات نعبي مصخم زلو صبصابات تاسون أما كلا فيلبينز تخصيت زلوا ببرتع نفاسن زناب نستسنيه هو بلاو معبل نواتاون أكوابياون عنواتاو ريدوم تي العلي 120 كيلومتر راب ساعات بزحم باب نفاس تسنيو بعسران 4 تحساس عم مبرعاوي زوبا سامارا زبصحي فانفاني زبل قصل سمت واهيبو زركب تروبيكاوي هو بلاو معبل العلي 100 أبايت خمزة عنوان نسفح كوابيتات كردينو زركب حدقا على أولاء تخصيت خمز ركب انت قريتهم بزورد عنوات دمال علي 4 شحنة وحس كبابي عزو تجديدهم كم زركبوا زغلصو سب مزي سبيلاو دحنت فيلبينز ناي سفيح كفال ماكلاي شنخ فيلبينز اغو
ኣገልግሎት ኤሌክትሪክ ከም ተቋረፀ ረድዮም በቲ ሓደጋ ልዕሊ 60 ካብን ናብን ሃገር ክካየድ ተወጢኑ ዝነበረ በረራታት ብምስራዙ ልዕሊ 20,000 ገያሾን ናይ በዓል ልደት ፈረንጅን ሓድሽ ዓመትን ዕረፍቶም ንምሕላፍ ኣብቲ ህቡብ መስሕብ በጻሕቲ ዝኾነ ገማግም ባሕሪ ፊሊፒንስ ዝነበሩ በጻሕቲ ሃገርን ተኸርዲኖም ከም ዝርከቡ ተገሊጾም እዚ ማእከላይ ሸነኽ ፊሊፒንስ ሰንጢቑ ዝሓለፈ ህወብላዊ ማዕበል ጽባሕ 16 ታሕሳስ ካብቲ ሃገር ርሒቑ ናብ መዓሞቕ ውቅያኖስ ገጹ ከምርሕ ተፅቢት ይግበር ኣብ ዓመት ብገምጋም ልዕሊ 20 ህወብላዊ ማዕበላት ብፊሊፒንስ ከም ዝሓልፍ ዝገልጹ ጸብጻባት ኣብ 2013 ዝተኸስተ ልዕሊ 6,000 ሰባት ዝቐዘፈን ህወብላዊ ማዕበል ሃያን ዛጊት ካብ ዝተኸስቱ ተመሳሰልቲ ሓደጋታት እቲ ዝለዓለ ሰብኣውን ንዋታውን ዕንወት ዘውረደ ተባሂሉ ተመዝጊብሎም ኣብ ቺለ ብዝተኸስተ ሓደጋ ባርዕ ሞሮር ልዕሊ 120 ኣባይቲ ክዓንን ከሎ ብኣሽሓት ዝቑፀሩ ካብ ቤት ንብረቶም ከም ተመዛበሉ ተገሊጾም ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ብርቱዕን ደረቕን ንፋስ ነቲ ደይ መደይልካ ከም እተበገሰ ዝተገልጸ ባርዕ ኣብ ሓፂር እዋን ናብ ሰፊሕ ከባቢ ከም ምስፋሕፍሕ ገይርዎ ከም ዝርከብ ዝገለጹ ሰብ መዝቲ ሃገር ንምቁፅጻሩ ብኣማይ ዝቑፀሩ መጥፋእቲ ሓዊ ተዋፊሮም ከም ዝርከቡ ሓቢሮም እቲ ልዕሊ 120 ሄክታር ሃሚኹ ዝርከብ ባርዕ ሞሮር ናብ ህዝቢ ብብዝሒ ዝርከቦ ከባቢታት ገጹ የስፋሕፍሕ ብምህላው ድማ ከም ቅድመ ጥንቃቐ ኣገልግሎት ኤሌክትሪክ ናይ ልዕሊ 9,000 ተገልገልቲ ከም ዘቋርጽ ክግበር እንከሎ ኣብያተ ትምህርትን ካልእ ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ተዓጺኾም ዝርከባ ረድዮም እቲ ባርዕ ናብ ቀንዲ ወደብ ወሰናስን ሰላማዊ ውቅያኖስ ቺለ ዝኾነት ከተማ ፓልቫራኢሶ ተጸጊዑ ምህላው ድማ መጠን ከውርዶ ዝኽእል ዕንወት ከይዛይድ ተሰጊኡሎም ب24 تحساس ኣብ ኮሎምቢያ ክልተ ተኸታተልቲ ሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቶም በቲ ኣብ ማእከላይ ሸነኽቲ ሃገር ዝተኸስተ 6 ከምኡውን 5.8 ሬክተር ሓደጋታት ኣብ ህይወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘየለን ንዋታዊ ዕንወት ከም ዘሰዓበ ተፈሊጦም ክኢላታት ስነ ምድሪ ኮሎምቢያ ተወሳኺ ምንቅጥቃጥ ክኽሰት ከም ዝኽእል ብምእማት ነበርቲ ናይቲ ከባቢ ኣብ ምንቅስቓሳቶም ክጥንቀቑ ኣተሓሳሲቦም ኣለዉ ኣብ ቦትስዋና ብሰንኪ ልዑል መጠን ሃድን ቁፅሪ ሓርሽ ኣብ ዝዓመት እዚ ከም ዘንቆልቆለ ክኢላታት ምዕቃብ እንስሳ ዘገዳም ሃገር ሓቢሮም እቲ ተርእዮ ዕቱብ ምቁፅጻር ምስ ዘይግበረሉ ሓርሽ ኣብ ቀረባ ዓመታት ሓደጋ ምጽናት ከንጸላልዎ ከም ዝኽእል እቶም ክኢላታት ኣጠንቂቖም ኣለዉ ሚኒስትሪ ቱሪዝም ቦትስዋና ኣብ ዝቕንያት እዚ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ 2018 ብውሕዱ 23 ጸዓዱን 8 ጸለምትን ሓርሽ ኣብዚ ዓመት እዚ ድማ ልዕሊ 20 ብዘይ ሕጋውያን ሃደንቲ ከም እተቐትሉ ሓቢሮም ብፍላይ ኣብ ኣህጉር ኤስያ ከም ናይ ክብሪ መግለጽን መድሃኒትን ዘገልግል ቀርኒ ሓርሽ ንኪሎ $65,000 ከም ዝሽየጥ ዝፍለጥ እዩ ናይ መወዳእታ ዜና መንግስቱ ሩስያ ዕውት ዝኾነ ፈተነ ኣብ መላእቲ ሃገር ዝዝርጋሕ ናይ ገዛእ ርእሱ ኣገልግሎት ኢንተርነት ከም ዘካየደ ፍሊጦም ሚኒስትር መራኸቢታት ሩስያ ኣብ ዘውፅኦ መግለጺ ተገልገልቲ ኢንተርነት ሃገር ነቲ ዝተገብረ ፈተነን ለውጢ ኣብ ኣገልግሎትን ከም ዘስተባሃሉሉ ከም ዝሓለፈ ብምግላጽ ዕውት ኮይኑ ስለ ዝተረኽበ ብወግዒ ኣብ ኣገልግሎት ንኽውዕል ፍቓድ ንኽረክብ ናብ ፕሬዚደንት ፑቲን ከቕርብ ምዃኑ ሓቢሮሎም እዚ ሩስያ ማዕቢላቶ ዘላ ዘቤታዊ ኣገልግሎት ኢንተርነት እቲ ሃገር ካብቲ ብናይ ግዳም ሓይልታት ምፅንፃንን ቀርሰናን ንጸጥታ ሃገሩ ኣብ ሓደጋ ኣውዲቕዎ ከም ዝርከብ ብተደጋጋሚ ክገልጾ ጸንሐ ኣህጉራዊ ኣገልግሎት ኢንተርነት ክትገላገል ዘኽእላ ከም ዝኾነ ድማ ክኢላታት ገሊጾም ከም ኢራንን ቻይናን ዝኣመሰለ ሃገራት ናይ ገዛእ ርእሰን ዘቤታዊ ኣገልግሎት ኢንተርነት ብምዕባልን ካልእ መቆጻጸር ሜላታት ብምጥቃምን ኣብ ልዕሊ ኣገልግሎት ኢንተርነት ዕውት ዝኾነ ምቁፅጻር ከም ዘካይዳ ዝፍለጥ እዮም ዝኸበርኩም ተዓዘብትና ንሎሚ ምሽት ዝተዳለወ ዜና ኣብ ዝተፈጺሙሎ ብምክትታልኩም ነመስግን ሰናይ ለይቲ سلام كبرات عزبتنا كم يصنحكم على تاوي زنا سبورت حزلكم قريبه زلخو ناتنيل زميكيلم
ስፖርታዊ ንጥፈታት እዚ ማእከል ደቂ ኣምሓረ ብውዕውዕ መንፈስ ይቕጽላለዎም ኣብ ጾታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ክለባት ኣልገንን ደንደን ተራኺበን ደንደን ቅድሚ ዕረፍቲ ኣብ መበል 22 ደቂቕ ካብ ሜሪ ሳሙኤል ሓንቲ ሸቶ ረኺባ ብድሕሪ ዝኻልእ ዝተመዝገበ ሸቶ ብዘይ ምንባሩ ትግጥም ብዓወት ደንደን ሓደ ባዶ ተዛዚሙ ድሕረን ዝተረኸባ መድሕን ብሪጎንን ቅድሚ ዕረፍቲ ብሪጎን ኣብ መበል 30 ደቂቕ ብእንኮ ሸቶ ንያ ተስፋይ ኣቢላ ንዓወታ ክውን ጌራቶም ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ዝተኻየደ ትምሳል ዓውዲ ስፖርት ኩዕሶ እግሪ ኣዳልን መረብን ገጢመን መረብ ድማ ንፀወታ ሙሉእ ብምሉእ ዓብላ ውዒላ ከም ውፅኢቱ ጋንታ መረብ ድማ ኣብ መበል 24 ደቂቕ ካብ ዓሊ ሓመድ ሓንቲ ሸቶ ክትረክብ ከላ መረብ ብሳምሶም ተኸስተ ኣብ መበል 43 ደቂቕ ካልእቲ ሸቶ ምቁፃር ድማ ንዕረፍቲ ክልተ ባል መሪሓ ወፅያ ድሕሪ ዕረፍቲ ጋንታ መረብ ሳምሶም ተኸስተ ንዑ ካልእቲ ንጋንቱ ሳልሴት ሸቶ ኣብ መበል 50 ደቂቕ ኣመዝገበላ ከምኡውን ዓሊ ሓመድ ንዑ ካልእቲ ንጋንቱ ራብዒቲ ትኸውን ሓንቲ ሸቶ ኣብ መበል 70 ደቂቕ ወሲኹም ኣብ ዝግጥም ዝነኣድ ምንቅስቓስ ዝነበሮ ሳምሶም ተኸስተ በዘይ ዓረፈን ኣብ ተወሳኺ ግዜ ኣብ መበል 91 ደቂቕ ሳልሴት ሸቶ ብምዝጋብ ሃትሪክ ሰሪሑ እዩ ትግጥም ድማ 5 ባዶ ብዓወት መረብ ተዛዚሙ ኣብ ካልእ ሜዳ ግጥም ዘካይዳ መድሕን ኦማል ነይረን ክልቴን ዘይሰናነፋ ብምንባርን ሓሊፍካ መጥቃዕታት ብወገን ክልቴን ጋንታት ነይሩ ይኹን እምበር ካብ ፈተና ሓሊፉ ዝተመዝገበ ሸቶ ኣይነበረን ኣብ ዓውዲ ስፖርት ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ኣብ መንጎ ኣልጌን ዑበልን ዝተኻየደ ግጥም ኣልጌን ኣከታቲላ 2 ባዶ ብምስዓር ተዓዊታ ኣብ ካልእ ሜዳ ዝተረኸባ መርሃውን ደንደንን መርሃው ኣከታቲላ 2 ባዶ ንደንደን ረቲዓታ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ኪሎማ ኣልጌን ተራኺበን ኪሎማ ድማ 3 ባዶ ንመጋጥምታ ክትስዕር ከላ ስዕበን ዝቐጸለ ጋንታ ብሪጎን ሂላልኔን ድሕሪ ሓያል ክርክር ኣብ መፈላለይ ጾታ ሂላል 3-2 ብጸቢብ ተዓዊታ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ከተማ ዓዲ ኋላ ብውዕውዕ መንፈስ ተዛዚሙ 3 ዲቪዥናት ደቂ ተባዕትዮን ሓንቲ ዲቪዥን ደቂ ኣንስትዮን ኣጣሚሩ ን12 ሰናብቲ ዝቐጸለ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ንኡዞባ ዓዲ ኋላ ኣመሓዳርቲ ንኡዞባ ኣቶ ዓምደ መስቀል ኣድሓኖም ሓላፊ ኮሚሽን ስፖርት ዞባ ደቡብ መምህር ሃይለማርያም ገብረ መድህን ሓለፍቲ ጨናፍር ዕዱማት ኣጋይሽን ኣፍቀርቲ ስፖርት ናብ ዝረኽብሉ ብ22 ታሕሳስ ብውዕውዕ መንፈስ ተዛዚሙ ኣቦ መንበር ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ንኡዞባ ዓዲ ኋላ ብኣቶ ኪዳን ወልዶ ኣብ ዘቐረበ ጸብጻብ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ንኡዞባ ዓዲ ኋላ መንእስያት ብስፖርታዊ ስነ ምግባር ተኸስኪሶም ንኽዓብዩ ዝተፈላለየ ንጥፈታት ከም ዘካየደ ብምሕባር ኣብ ዝካየድ ዝጸንሐ ውድድር ኣብ 3 ዲቪዥናት ደቂ ተባዕትዮ ኣብ ሓንቲ ዲቪዥን ደቂ ኣንስትዮ ዝሓቑፉ 65 ተወዳደርቲ ክሳተፉ ምጽንሖም ብምግላጽ ፌደሬሽን ቅድድም ብሽክለታትን ዞባ ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ ሓያል ጻዕሪ ብምክያድ ንክለብ ዞባ ደቡብ ዝምግባ ደቂ ኣንስትዮ ኣብ ምፍራይ ከም ዝርከባ ረዲኡ ኣብቲ ናይ 12 ሰናብቲ ውድድር ዝተረኽበ ውፅኢት ድማ ነዚ ስዕብ ይመስል ካብ ተቐዳድምቲ ቀዳማይ ዲቪዥን ዳንኤል ኣረፋይነ ብ42 ነጥቢ ቀዳማይ ሮቤል ከሰተ ብ39 ነጥቢ ካልኣይ ሄኖክ ካሕሳይ ብ35 ነጥቢ ሳልሳይ ብምዃን ውድድሮም ዛዚሞም ተቐዳድምቲ ካልኣይ ዲቪዥን ኣብ ዝካየድ ውድድር ድማ ናትናኤል ኣሕፍሮም ብ96 ነጥቢ ቀዳማይ ሳምሶም ሰሎሞን ብ35 ነጥቢ ካልኣይ ከምኡውን ኣቤል ገብረህይወት ብ22 ነጥቢ ተዓዊቶም ካብ ተቐዳድምቲ ሳልሳይ ዲቪዥን ድማ ቀዳማይ ተስፋ ኣለም ወልዳይ ብ47 ነጥቢ ካልኣይ ኣሚር ዓብደልቃድር ብ37 ነጥቢ ሳልሳይ ናሆም ሙልጌታ ብ36 ነጥቢ ዕውታት እቲ ውድድር ኮይኖም ደቂ ኣንስትዮ ኣብ ዝካየድ ውድድር ራህዋ ሃብቶም ብ53 ነጥቢ ደሊና ፍቃዱ ብ45 ነጥቢ ከምኡውን ትዕግስቲ ተስፋ ማርያም ብ43 ነጥቢ ብምውላል ካብ ቀዳሚቲ ክሳብ ሳልሴቲ ምውፃእ ውድድረን ፈጺመን ብዘይካዚ ኣብቲ ዝተኻየደ ውድድር ካብ ኩለን ዲቪዥናት ብሉፅ ፀወታ ዘንፀባርቑ መተባብዒ ሽልማት ተቐቢሎም ምስ ብዝተኣሳሰር በኣላይነት ፌደሬሽን ትንኡዞባ ኣብ መንጎ ናይ ጥዕና ጋንታታት ክካየድ ዝፀንሐ ውድድር ክዛዘም እንከሎም ዕቕባ ሚካኤል ገብረ ገርግሽ ዓይኖም ነጋሽ ማሓሪ ወልደ ገብርኤል ብተኸታታሊ ዕውታት ኮይኖም ኣብ ኩሎም ዲቪዥናት ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዝተዓወቱ ስፖርተኛታት ካብ ኢድ ዝተፈላለዩ ሓለፍቲ ጨናፍር ዝተዳልወሎም ሽልማት ተቐቢሎም ኣብ መወዳእታ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ንዞባ ዓዲ ኋላ ነበርቲ ተፃወቲ ዘርኣይዎ ደገፍ ሞራልን ብዝለዓለ ክቕፅልዎ ተላብዩ ኣብ ዞባ ጋሽ ባርካ ብሚኒስትሪ ትምህርቲ ዝተወደበ ስልጠና ኣሰልጠንቲ ኩዕሶ እግርን ኣትሌቲክስን ተዋሂቡ ከም መቐፀልታ ናይቲ ስፖርታዊ ንጥፈታት ምብርባርን ንምሕያልን ዝካየድ ዘሎ ፃዕርታት ኣብ ዞባ ጋሽ ባርካ ብሚኒስትሪ ትምህርቲ ዝተወደበ ስልጠና ኣሰልጠንቲ ክልተ ደቂ ኣንስትዮ ዝርከቦም 40 ኣሰልጠንቲ ኣብ ኩዕሶ እግርን ኣትሌቲክስን ን10 መዓልታት ዝቐፀለ ስልጠና ኣብ ከተማ ባሮን ተዋሂቦም እቲ ካብ ኩለን ንኡሳን ዞባታት ዞባ ጋሽ ባርካ ናይ ካልኣይን ማእከላይን ደረጃ ኣብያተ ትምህርቲ ዘለዉ መምህራን ናይ ኣካላዊ ትምህርቲ ዝተሳተፉ ስልጠና ብክልተ ክኢላታት ኢንስትራክተራትን ኮይኑ ብግብራውን ክልሳ ሓሳባውን ኣገባብ ዝተሰላሰለ ስልጠና ምዃኑ ኣብ ጨንፈር
ሰንፈር ትምህርቲ ሓላፊ ምክትታል ስፖርት መምህር ተስፋይ ኣሌክሳንደር ሓቢሩ መምህር ተስፋይ ኣስዒቡ ብሓፈሻ መንእስያት ደረጃ ነቃሕቶም ኣብ ስፖርት ንምዕባይን መምሃራን ኣካላዊ ትምህርቲ ምስቲ ዘለዎም ተመኩሮ ኣፍልጦም ክብ ብምባል ኩነታት ስፖርት ናብ ዝተሓተ ደረጃ ወሪዱ ንጥፈታቱ ንኽካየድን ከምኡውን ዓቕሞም ብምድልዳል ሓደሽቲ ሕጋጋት ናይ ስፖርት ንምልላይ ከም ዝኾነ ዝዓለመ ምዃኑ ኣብርሂቡ ኣብ መወዳእታ ስልጠንቲ ምስክር ወረቐት ድሕሪ ምቕባሎም ዝቐሰምዎ ሞያዊ ፍልጠት ኣብ ባይታ ንኸርእዩን ኣብ ቀጻሊ ዝተፈላለዩ ስልጠናታት ክውደበሎም ሓቲቶም ራታ ዓዘብትና ንሎም ዕለት ዝተዳለወ ዜና ስፖርት ኣብዚ ተፈጺሙሎም